ਕਿਬਲਾ ਸੈਯਦ ਅਕੀਲ ਮੌਸਨ ਅਕਵੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਆਖਿਰ ਦੇ ਵਿੱਚ ਵਾਜਬ ਉਲ ਇਤਰਾਮ ਇੱਜ਼ਤ ਮਾਪ ਸੈਯਦ ਜ਼ਾਕਰੀ ਕਿਬਲਾ ਸੈਯਦ ਜ਼ਰਗਾਮ ਅੱਬਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਆਫ ਜੰਗ ਮਰ ਗਿਆ ਜਾਹਲੀਅਤ ਦੀ ਮੌਤ
کم از کم اس امام دے بارے معرفت ہونی چاہیدی ہے جہندی اسا رئیت ہے کہندی رئیت ہے شہنشاہ معظم بقیت اللہ بقیت اللہ العظم منتقم آل محمد جیڑا بندہ حاضر بیٹھے القائم بے امر اللہ قائم بے امر اللہ شہنشاہ معظم بارہویں دی رئیت ہے توجہ ہے میرے پاس صلوات پڑھ گنو او بسم اللہ او بسم اللہ بابا سید زرغام عباس شاہ صاحب قبلہ تشریف کن ہے بھائی عقیل محسن شاہ صاحب بھی مہربانی سے مہربانی بسم اللہ توجہ ہے صحیح میرے پاس مہربانی سے مہربانی بھائی رئیت ہیں بارہویں بارہواں شہنشاہ معظم شہنشاہ معظم دی رئیت بن کے رہن دے پئے تے جہن دی رئیت ہے کم از کم اون دی معرفت بھی ہونی چاہیے بندہ حاضر بیٹھے پوچھا گیا معصوم کول ایک ہی فرمان معصوم پڑھ لے بس پوچھا گیا معصوم کول کہ سرکار غیبت کبرا دے دوران پچھلے جگہ پہ نہیں آدے غیبت کبرا دے دوران سب شیعہ دا فرض کیا ہے شیعہ دے اتے لازم کیا ہے شیعہ واسطے سب تو اہم عبادت کہڑی ہے جڑا بندہ حاضر بیٹھے جڑا حاضر بیٹھے اون دے واسطے کھڑا پڑھ دم بھائی شیعہ دے اتے واجب کیا ہے بقیت اللہ دی غیبت کبرا دے دوران معصوم فرمایا غیبت کبرا دے دوران شیعہ واسطے مومنین واسطے افضل ترین عبادت بارہویں دا انتظار جڑا بندہ حاضر بیٹھے جڑا حاضر بیٹھے اون دے واسطے افضل ترین عبادت بارہویں دا انتظار ہر عبادت تو افضل عبادت بارہویں دا انتظار جڑی جڑا بندہ حاضر بیٹھے اون دے واسطے پڑھدا پیا میں یہ نہیں آکھا جو نماز نہ پڑھی کرو میں آکھے ہر عبادت تو افضل عبادت نماز تو افضل بارہویں دا انتظار روزے تو افضل بارہویں دا انتظار حج تو افضل بارہویں دا انتظار سرچاویں اوے جیندے یارہویں بچڑے دا انتظار ہر عبادت تو افضل ہوئے ہوں علی دا نام نماز چاوے نماز باطل نہیں تھی دی جو ہے میرے پاس یارہویں بچڑے دا انتظار جو ہے سارے انتظار پہ کر دیں کائنات انتظار پہ کر دیے ہر عبادت کو افضل بارہویں دے انتظار اور دعا بسم اللہ اللہ ہی انتظار قیامت رکی کھڑی ہے انتظار ہے جڑا بندہ حاضر بیٹھے قیامت رکی کھڑی ہے بارہویں دے انتظار ہے اللہ ہی منتظر ہے جڑا بندہ حاضر اللہ ہی منتظر ہے اسی منتظر ہیں انشاءاللہ بارہویں جلدی آوے نماز پڑھ دعا منگ انشاءاللہ بارہویں دا ظہور ہو گئے روزہ رکھ افطاری لے دعا منگ ساہ ساہ نال دعا منگ روزے دے درجے ود ویسن افضل ترین عبادت دا مقصد یہ نہیں کہ بندہ نماز چھوڑ دے نماز پڑھ لیکن نماز دے قنوت وچ بارہویں دا ظہور دی دعا منگ توجہ ہے میرے پاس نماز پڑھ کے دعا منگ روزہ افطار کریں دعا منگ ظہور دی دعا مانگ توجہ ہے میرے پاس اور میں شہید ملت سید محسن نقوی شہید شہر اور انہوں نے بارگاہ اچھ کھڑا پڑھ دیں اور بھائی عقیل تشریف فرما ہیں بابا زرغام باس بھی دعا کرے سن بابا زفر شاہ صاحب سرطین بھائی شاعر مشرق حضرت علامہ محمد اقبال انہوں نے خراج عقیدت پیش کیتا ہے شہنشاہ معظم دی بارگاہ اچھ علامہ اقبال نے بابا اور کیونکہ ایک ہوندے منتظر جڑا انتظار کریں دا پیو بھی ہوندے منتظر جس دے انتظار تھیں دا پیو جڑا بندہ حاضر بیٹھے تھے اپنے مقدر طرح جاگ دا بیٹھے ایک منتظر ہے بھی یا منتظر اسا ہیں منتظر بارہویں ہے منتظر
12ਵੇਂ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਥੀਂਦਾ ਪਏ, ਅਸਾਂ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਪਏ, ਹੁਣ ਜਗ੍ਹਾ ਸਰ ਚਾਵਣਾ। ਮੈਂ ਡੀਜੀ ਖਾਨ ਵਿੱਚ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ, ਕਬੀ ਆਏ ਹਕੀਕਤ ਮੁੰਤਜ਼ਰ ਨਜ਼ਰ ਆ ਲਿਬਾਸ ਮਜਾਜ ਮੇਂ, ਕਿ ਹਜ਼ਾਰੋਂ ਸਜਦੇ ਤੜਪ ਰਹੇ ਹੈ ਮੇਰੀ ਜ਼ਮੀਨ ਨਿਆਜ਼ ਮੇਂ। ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਹਾਜ਼ਰ ਨਹੀਂ ਬੈਠਾ। ਕਬੀ ਆਏ ਹਕੀਕਤ ਮੁੰਤਜ਼ਰ, ਕਬੀ ਆਏ ਹਕੀਕਤ ਮੁੰਤਜ਼ਰ ਨਜ਼ਰ ਆ ਲਿਬਾਸ ਮਜਾਜ ਮੇਂ, ਕਿ ਹਜ਼ਾਰੋਂ ਸਜਦੇ ਤੜਪ ਰਹੇ ਹੈ ਮੇਰੀ ਜ਼ਮੀਨ ਨਿਆਜ਼ ਮੇਂ। ਬਤਵਾ ਦੇ ਮੌਲਾ, ਪਹਿਲੇ ਮੈਂ ਫਿਰਦਾ ਰਹੀ ਹਾਂ ਦੁਨੀਆ ਦੇ ਦਰ ਤੇ, ਕਈ ਵੇਲੇ ਇਮਾਮ ਦੀਨ ਦੇ ਦਰ ਤੇ, ਕਈ ਵੇਲੇ ਵਰੀਆਂ ਮੇ ਕੋਲ, ਕਈ ਵੇਲੇ ਕਹੇ ਕੋਲ, ਕਈ ਵੇਲੇ ਕਹੇ ਕੋਲ, ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰ ਤੇ ਹੈ। ਨਮਾਜ਼ ਜੋ ਪੜ੍ਹਾ ਨਾ, ਜ਼ਮੀਨ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਆਈ, ਜ਼ਮੀਨ ਬੁਲੈਂਦੀ ਆਈ, ਕਿਆ ਮੈਂ ਜੋ ਸਰ ਬਸਜਦਾ ਹੁਆ ਕਭੀ ਤੋ ਜ਼ਮੀਨ ਸੇ ਆਨੇ ਲਗੀ ਸਦਾ, ਤੇਰਾ ਦਿਲ ਤੋ ਹੈ ਸਨਮ ਆਸ਼ਨਾ, ਤੁਝੇ ਕਿਆ ਮਿਲੇਗਾ ਨਮਾਜ਼ ਮੇਂ। ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਬੈਠੇ ਹਾਜ਼ਰ ਹੀ ਕੇ ਭਾਈ, ਤੇਰਾ ਦਿਲ ਤੋ ਹੈ ਸਨਮ ਆਸ਼ਨਾ, ਤੁਝੇ ਕਿਆ ਮਿਲੇਗਾ ਨਮਾਜ਼ ਮੇਂ। ਉਹ ਆਦੇ ਮੌਲਾ ਵਤ ਫਿਰਦਾ ਫਿਰਦਾ ਫਿਰਦਾ, ਬੜੀ ਤਲਾਸ਼ ਦੇ ਬਾਅਦ ਸਰਕਾਰ ਮੈਂ ਪਹੁੰਚਾ ਉਹ ਦਰ ਤੇ, ਜਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਕਲੰਦਰ ਕੋ ਕਲੰਦਰੀ ਮਿਲੀ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਾਗਦਾ ਬੈਠਾ, ਇਹ ਤਾਂ ਵਲੀ ਵਲੀ ਬਣਦੇ, ਇਹ ਤਾਂ ਗੌਸ ਗੌਸ ਬਣਦੇ, ਇਹ ਤਾਂ ਕੁਤਬ ਅਬਦਾਲ ਬਣਦੇ, ਸਰ ਚਾਵੇਂ ਬਾਈ। ਵੱਤ ਪਹੁੰਚੋ ਮੈਂ ਅਲੀ ਦੇ ਦਰ ਤੇ, ਇਕਬਾਲਾ ਦੇ ਦਰੇ ਮੁਰਤਜ਼ਾ ਪੇ ਜੋ ਸਰ ਧਰਾਓ। ਜਦੋਂ ਵਰੀਆਮੇ ਦੇ ਦਰ ਤੇ ਐਮ ਤਾਂ ਕੈਫੀਅਤ ਹੀ ਜ਼ਮੀਨ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਹੁਣ ਆ ਗਈ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦੇ ਦਰ ਤੇ। ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੇ ਦਰ ਤੇ ਆਇਆ ਕੈਫੀਅਤ ਤਬਦੀਲ ਸਹੀ, ਅੱਗੇ ਜ਼ਮੀਨ ਬੁਲੈਂਦੀ ਆਈ, ਹੁਣ ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੇ ਦਰ ਤੇ ਆਇਆ ਆਵਾਜ਼ ਉੱਥੋਂ ਆਈ। ਆਵਾਜ਼ ਕਿਹੜੀ ਆਈ? ਅਲਮ ਇਕਬਾਲ ਪਿਆ ਦੇ ਦਰ ਮੁਰਤਜ਼ਾ ਪੇ ਜੋ ਸਰ ਧਰਾਓ, ਤੋ ਫਲਕ ਸੇ ਆਨੇ ਲਗੀ ਸਦਾ, ਤੇਰੇ ਵੋ ਵੀ ਸਜਦੇ ਅਦਾ ਹੋਏ ਜੋ ਕਜ਼ਾ ਹੋਏ ਤੇ ਨਮਾਜ਼ ਹੋਏ। ہر ساہ نال بارہویں دے ظہور دی دعا منگ، سمے تے بارہویں دی دعا منگ کے سم اٹھے تے ظہور دی دعا نال اپنے دن دا آغاز کر۔ شہنشاہ معظم پہ فرمیندن، میں آپ ہن رت رو رو کے تھک پی، طویل تا مجلس پڑھنی نہیں، بس اتنی جتنی پڑھ کے دیئے، 7 منٹ بھی پڑھنے، میں رت رو رو کے تھک پی۔ منگ دعا انشاءاللہ جلدی آوے، سادات دے ویڑے وسن، بھیڑ بھرا دپلو بدھے، ਕਦੀਮ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਹੋ, ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਿਰ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜੀਂਦੇ ਹੋਵੇ ਇੱਕ ਨਹੀਂ ਮਿਲ ਪਾਉਂਦੇ। 12ਵਾਂ ਆਸੀ ਤਾਂ ਦੁਨੀਆ ਦੇਖ ਸੀ, ਜੋ ਅਕਬਰ ਅਤੇ ਅਕਬਰ ਦੀ ਭੇਣ ਹੀ ਰਲੇ ਬੈਠੇ, ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਵੇ ਹੁਸੈਨ ਅਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਭੇਣ ਹੀ ਰਲੇ ਬੈਠੇ, ਰਜ਼ਾ ਅਤੇ ਰਜ਼ਾ ਦੀ ਭੇਣ ਜਿਹੜੀ ਪਹਾੜਾਂ ਦੇ ਸਫ਼ਰ ਕਰੇ ਦੀ ਮਰ ਗਈ, ਉਹ ਭੇਣ ਭਿਰਾ ਵੀ ਰਲੇ ਬੈਠੇ। ਮੰਗੀ ਕਰ ਦੁਆ ਸ਼ਾਲਾ 12ਵਾਂ ਜਲਦੀ ਆਵੇ, ਡਾਵੀ ਦਰੀ ਏ ਕਰਬਲਾ ਦਾ ਸਹਾਰਾ ਏ, ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਹਾਲਤ ਇਹ, ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਗਏ, ਫਿਰਾ ਮਾਰੇ ਗਏ, ਭਤਰੀਜੇ ਪੁੱਛ ਗਏ, ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਹਾਲਤ ਇਹ, ਛਾਤੀ ਤੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਫੂਨ ਏ, ਰੀਸ਼ ਮੁਕੱਦਸ ਤੇ ਅਲੀ ਅਸਗਰ ਦਾ ਫੂਨ ਏ, ਸਰ ਚ ਕਰਬਲਾ ਦੀ ਖੂਨ ਆਲੂਦ ਮਿੱਟੀ ਏ, ਮੁਰਤਜਿਸ ਦੀਆਂ ਵਾਗਾਂ ਤਰੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ, ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋਏ ਹਾਲਤ ਇਹ, ਕਬਜ਼ੇ ਤਲਵਾਰ ਤੇ ਮੱਥੇ, ਸੁਬੂਹੁਨ ਕੁਦੂਸੁਨ ਦੀ ਤਸਬੀਹ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਲੱਭਣ ਤੇ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਕੁਰਬਾਨ ਵੰਨਿਆ ਐਨ ਇਸੇ ਦੀ 10ਵੀਂ ਦੇ ਦੀ ਬੇਰੇ ਅਲਮ ਵਿੱਚ ਜ਼ਾਫਿਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਆਈ। ਤੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮਸਾਇਬ ਦੇ ਦੋ ਜੁਮਲੇ ਪਿਆ ਪੜਦਾ, ਜ਼ਾਫਿਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਆਈ, ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਜਾਰੀ ਹੈ, ਖਿੱਤੇ ਕਰਬਲਾ ਤੋਂ ਜ਼ਾਫਿਰ ਦੀ ਜੰਗ ਦੇ ਕਾਂਢੀ ਹਨ, ਆਮਿਰ ਨਾਮ ਹੈ ਨਾਲ ਇੱਕ ਸਫ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਾਲ ਹੈ, ਖਿੱਤੇ ਕਰਬਲਾ ਤੋਂ ਗੁਜ਼ਰ ਪੇ ਕਰਦੇ ਨੇ, ਦੀਦ ਪਈ ਨੇ ਲੱਖਾਂ ਮਾਰਨ ਵਾਲੇ, ਕੱਲਾ ਮਰੀ ਜਾਣ ਵਾਲੇ, ਛੁਡਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਵੇਂ ਹਵਾ ਵਿੱਚ ਮੁਅੱਲਕ ਥੀ ਕੇ ਖੜ ਗਏ।
آمر جن اپنے جنہ دی صف تو دیکھ کے آدھے ذرا زمین تو دیکھو کوئی ایسا عاشق کے توحید ہی آج تھی بٹھا وے جن دے سجے پاسے بھیراں دی لاشاں کھبے پاسے پتراں دی لاشاں کانڈ دے پچھوں خدریجے پٹھے پئے درمیان اچ بے کے اللہ دی تسبیح بیٹھا پڑھ دے ایسا عاشق کے توحید رٹھا وے یا دن نہیں رٹھا ہواج کھڑ کے اتھائی مولک تھی کہ مفروض قائم کھڑے کر دیں کون تھی سکدے درجات بلند نومن فردوسی پاکستان بابا نظر حسین جنڈیر صاحب دے انہاں دے خون دے قلم دے لکھو یا ایک ڈوڑا ہے اکیل بھائی فرمیندے راندے نے اے ہوا اچ مولک تھا کھڑن مظلوم دو دیکھ کے مفرو اندازے کھڑے لیندن کون تھی سکدے ایک آکھا یعقوب نبی ہے بے آکھا نا ادری سے بے آکھا نا زکریہ ہے بے آکھا نا جرجی سے آمیر آدھے تو سارے غلط کھڑے آدھے ہو میں نسائے نہیں ادن تو نسائے کون ہے آمیر آدھے جی میں خون دے ویچ گلتان بیٹھے اتنی نبیان دی ریز ہے بیٹھا پتھر جلیں دے چھپ کر کے کوئی صبر کا خاص آئیس ہے اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان جی بابا جی لکھوار تیاری کرو نا جی مزاج بیٹھا پتھر جلیں دے چھپ کر کے کوئی صبر کا خاص رئیس ہے آدھے نو لاندے ہیں مظلوم دی حالتے ہیں قبضے تلوار تے متھے اے لہ کھڑے آمیر نال کھڑ کے آدھے کھڑے دنیا دے ظلم دا نشانہ میرے سلام ہوئی اتھائی قبضے تلوار تے متھا رکھی بیٹھن سر نہیں چاہتا اتھائی متھا رکھ کے آدھے بیٹھن آمیرے میرے ہی سلام ہوئی آدھے اللہ مان کر بندے خدا نبییں جا امامیں جیڑا میرے نا تو واقف ہے غریب آدھے ونینا میں ہوں نہیں آج جن تو بھی اوہن ہے ارمانے میرے اکبر کو مرد سکھا رہی ہے اللہ مان اللہ مان اللہ مان تیاری کر عجیب آبا لکھوارا کھتیاں لی دیا ونینا میں ہوں نہیں آج ارمان ہے میرے اکبر کو مرد سکھا گئی تعرف کرا غریب آدھے تو نے ساتھ تو آکو کلمہ کہیں پڑھایا آدھے میرے مرشد علی پڑھایا ہے سید آدھے علی دے کتنے پوتر ہیں آدھے 18 بچڑے ہیں امام کتنے ہیں آدھے 2 امام ہیں وڈا حسن آئی جڑا طبیعت دا امیر آئی چھوٹا حسین آئی جڑا مزاج دا غریب آئی اکبر دے باب قبضے تلوار تو متھا چاہے سرکار فرمائے ہون سنیان میں حسین اللہ مان اللہ مان اللہ مان حسین قدمت ڈٹھے مولا حالت کہیں بنائیے حسین فرمیند نے میں غریب تھی گیا مولا بات حملے دی اجازت دے غریب آدھے نہیں ہم امتحان ہی میں دے حالی میں کرنے پرچہ ہی میں دے جیونے ہی میں ہیں مولا ہک حملے دی اجازت سید آدھے نہ چاہدہ بروز معاشرے لوگ میرے نانے کو گلہ دے میں حسین سا کو جنہ تو مروایا ہے قدمت اطلاع کے آدھے منت لائے ہک اتنی اجازت دے او سجدہ دے گنا جیڑے سجدے تے نبیاں دی محنت بچنی ہے سید آدھے تے کوئی اجازت نہیں کربلا چھوڑ فرمیندن جائیں سجدہ دیکھنے 70 قدم تے کھڑ کے میری بھیڑ دیا اللہ مان اللہ مان جائیں 70 قدم تے کھڑ کے سجدہ دیکھنے ان دی اپنی قسمت سبحان اللہ یہ ڈیرہ غازی خان دا اپنا مزاج بابا الامر فوق الادب چھوڑ کربلا چھوڑ امامت دا امرے چھوڑ لیکن ونجر تو پہلے میں مظلوم دے ایک سنیہ چاہی ون جنہاں زافر کول ون پہنچے ہوں کو میرے سلامی نے میں اگوا کے پیر دا پتر پی آدھا ہوئی ضرور آمہ حاج میڈا اکبر جیندہ ہوں گا سبحان اللہ سبحان ضرور آمہ انہوں آمیر پرواز شروع کی تھی بس پہلا وین حوالے پی اکرین بیرے اللہ میں چھالت کیڑی ہے زافر کیونکہ قوم دا سردار ہے یہ دی شادی آئی وسیع و عریض پنڈال قوم جنات نے بنایا ہوئے تخت آراستہ سہرے واسطے انتظار کھڑے کریں دن جو آمیر آسی کافی دیر دے بعد قوم نے مجبور کیتا دور دا پند آئی کہیں مجبور ہی مجبور ہو سی ساری برادری موجود ہے سہرہ پا قوم نے زافر کو سہرہ بتائے ایک سہرہ گالے چھے
ਇਹਨਾਂ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਜੋ ਦੁਨੀਆ ਉਜੜਦੀ ਪਈ ਹੈ। ਕੌਮ ਜਿੰਨਾਤ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਜੋ ਜ਼ਮਾਨਾ ਬਰਬਾਦ ਵੀ ਥੀਂਦੇ। ਥੋੜ੍ਹਾ ਮਾਈਕ ਦਵਾਜ਼ ਖੋਲ ਬਾਬਾ। ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਸੇਰਾ ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਕ ਸੇਰਾ ਗੱਲ 'ਚ ਇੱਕ ਸੇਰਾ ਸਰ ਤੇ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਅਜਾ ਤਖਤ ਬੈਠੇ ਯਾ ਹੱਕ ਲਾਈਏ ਉਜੜ ਗਏ ਗਰੀਬ। ਅਲਮਾਨ ਨਹੀਂ ਆਲੀ ਦੀ ਰਾਜ ਇਹਦਾ ਫਿਰ ਸਰ ਚਾਹ ਕੇ ਨਿੱਚੇ ਆ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਆ ਮੇਰੇ ਸਰ ਖਾਕ ਰਲੀ ਹੋਈ ਏ ਗਰਬਾਨ ਚਾਹ ਆਦਿਆ ਮੇਰੇ ਤੇ ਕੋਈ ਕਦੀ ਅਥੀ ਗਈ ਆਈ ਮੈਂ ਕੋ ਪਹਿਲੇ ਦੱਸਿਆ ਮੈਂ ਤਾਰੀਖ ਵਧਾ ਛੋੜ ਆ ਮੇਰਾ ਦੇ ਮੈਂ ਕੋ ਛੋੜ ਤੂੰ ਦੱਸਾਂ ਤੇ ਕੋ ਸੁਲਤਾਨ ਕਾਇਮ ਬਣਾਏ ਅੱਜ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਬਣਾਇਆ ਦੇ ਅਲੀ ਦੇ ਕਿਤਨੇ ਪੋਤਰੀ ਮਾਂ ਮਾਏ ਨਾ ਦੇ ਨੂੰ ਹੀ ਮਾਂ ਮਾਏ ਨਾ ਵੱਡਾ ਹਸਨ ਆਈ ਛੋਟਾ ਹੁਸੈਨ ਆਈ ਜਿਹੜਾ ਤਬੀਅਤ ਗਰੀਬ ਆਈ ਦੀਵਾਰ ਤੇ ਟੱਕਰ ਮਾਰੀ ਆ ਮੇਰਾ ਉੱਚਾ ਵੈਨ ਕਰਕੇ ਆ ਦੇ ਜਾ ਫਿਰ ਸਿਰ ਤੋੜੋ ਬੇ ਤਬਰ ਦੀ ਜਾਨ ਲੁੱਟੀ ਗਈ ਕਰਬਲਾ ਦੇ ਖਿੱਤੇ ਤੁਲੰਗ ਆਦੇ ਮੇਰੀ ਦੀਨ ਪਈ ਏ ਕੱਲਾ ਮਰੀ ਜਣਾ ਲੈ ਲੱਖ ਮਾਰਨ ਵਾਲੇ ਛੁਡਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਦੇ ਮੈਂ ਲੈ ਕੜਾ ਮਨੀ ਠਿਆਮ ਹਸਤੀ ਨਹੀਂ ਤੇ ਮੁਰਸ਼ਦ ਹੁਸੈਨ ਮਰੀ ਦਾ ਪੀਆ ਅਦੇ ਇਹ ਦਸ਼ਾ ਗਾਜ਼ੀ ਕਿੰਗੀ ਅਦੇ ਬਾਲੂ ਕਲਮ ਹੋ ਗਏ ਅਕਬਰ ਕੋ ਪਰ ਸਿਖਾ ਗਈ ਅਦੇ ਕਾਸਮ ਕਿੰਗੀ ਅਦੇ ਲਾਉ ਇਸ ਘੋੜੇ ਭੱਜ ਗਏ ਉਸ ਲੈ ਜ਼ਾਫਰਾਂ ਦੇ ਕੋਈ ਵੀ ਹਾਲ ਦੀਵਾਰ ਤੇ ਟੱਕਰ ਮਾਰੀ ਆ ਮੇਰੋ ਉੱਚਾ ਬੈਣ ਕਰਕੇ ਅਦੇ ਖੜੇ ਚਾਦ ਸਮ ਕੱਲਾ ਨਾਈ ਮੇਰੀ ਨਾਲ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਆਦੀ ਘੜੀ ਆਈ ਨਾ ਮਹਾਰੀ ਦੇ ਛੁਡਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਤਲੇ ਮਾਤਮੀ ਵੇਲਾ ਫਿਰ ਮਾਂ ਦੇ ਕੋਲ ਆਏ ਖਤਮਾ ਤੇ ਅਦਲਾ ਕੇ ਆਦੇ ਇਜਾਜ਼ਤ ਪੀਰ ਕੱਲਾ ਪਿਆ ਮਰੀਂਦੇ ਮਾਂ ਦੀ ਅਸ਼ਾ ਲਗਣੀ ਫਰਕ ਨਾ ਆਵੀ ਜਾ ਫਿਰ ਆਪਣੀ ਮੁਖਤਜ਼ਰ ਫੌਜ ਨਾ ਲਾਈ ਜ਼ਾਫਰਾ ਦੇ ਜਦੋਂ ਮੈਂ ਕਰਬਲਾ ਪਹੁੰਚਾਇਆ ਹੋਵੇ ਲਾਈ ਜਨਾ ਹੁਸੈਨ ਹਲ ਮਿੰਨ ਦੀ ਸਦਾ ਬੁਲੰਦ ਕਰ ਚੁੱਕਾ ਜੀ ਅਰਜ਼ੀ ਸਮਾਵੀ ਮਖਲੂਕ ਹੁਸੈਨ ਦੀ ਮਦਦ ਵਾਸਤੇ ਆਈ ਖੜੀ ਆਈ ਜਾਨਵਰ ਆਏ ਖੜੇ ਆਏ ਚੌਪਾਏ ਆਏ ਖੜੇ ਆਏ ਦਰਿੰਦੇ ਆਏ ਖੜੇ ਆਏ ਪਰਿੰਦੇ ਆਏ ਖੜੇ ਆਏ ਮਲਕ ਮੁਕਰਬ ਆਏ ਖੜੇ ਆਏ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਵੇ ਹੋਣੀ ਥਾਈ ਖੜੀ ਸੈਦ ਜੋਲਾ ਪੜਦਾ ਦਾਦੋ ਰੱਪੜ ਦੇ ਰਾਮ ਨੇ ਸ਼ਰਫੀਲ ਖੜਾ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਤੇ ਮੈਂ ਸੂਰ ਕੋ ਫੂਕਾ ਮਾਰੋ ਆਏ ਮੇਰਾ ਅੱਲਾ ਹਵਾ ਦਾ ਮੋਕਲ ਖੜਾ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਤੱਤੀ ਵਾ ਗੋਲਾ ਸਾਰੇ ਸ਼ਾਮੀ ਸਾੜਾ ਜਬਰੀਲ ਖੜਾ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਖਿੱਤੇ ਕਰਬਲਾ ਉਲਟਾ ਛੋੜਾ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੇ ਮਿਲਦਾ ਜੋ ਚਾਵਾਂ ਮੇਰਾ ਕੋਈ ਅਕਬਰ ਵਲਣਾ ਸੈਯਦਾ ਦੇ ਸਾਰੇ ਕਰਬਲਾ ਨੇ ਜੀ ਬਾਬਾ ਲਖਵਾਰਾ ਖਾਂ ਜੀ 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 ਮੈਂ ਲਖਵਾਰ ਦੀ ਅਲੀ ਦੀ ਰਾਜੀ ਇਹੋ ਹੱਕੇ ਗਰੀਬਾਂ ਦੇ ਗਮੇ ਚਰੋਵਣ ਦਾ ਮਿਲਤਾਂ ਜੋ ਚਾਵਾਂ ਮੇਰਾ ਕੋਈ ਅਕਬਰ ਵਲਣਾ ਹੈ ਜ਼ਾਫਰਾ ਦੇ 6 ਮੀਲਾਂ ਤੇ ਜਹ ਮਿਲੀ 3 ਮੀਲ 6 ਮੀਲ ਜਾਂ 12 ਮੀਲ ਦੀ ਰਿਵਾਇਤ ਹੈ ਅਰਜ਼ੀ ਸਮਾਵੀ ਮਖਲੂਕ ਆਈ ਲੱਤ ਰੱਖਣ ਦੀ ਜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿੱਥ ਮਜ਼ਲੂਮ ਤੇ ਬੈਠ ਬੈਠੇ ਐਨ ਤੂੰ 6 ਮੀਲਾਂ ਤੇ ਜਾ ਫਿਰ ਕੁਝ ਮਿਲੀ ਜ਼ਾਫਰਾ ਤੇ ਮੈਂ ਸੁੱਚੇ ਦਾ ਖੜਾ ਜੋ ਕਿਵੇਂ ਵੰਨਾਂ ਤੇ ਕਿਵੇਂ ਅਲਾਵਾਂ ਜਾਂ ਮੇਰੇ ਕੰਨਾਂ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਜ਼ਾਫਰੇ ਆ ਗਏ ਆਦੇ ਹਾ ਮੌਲਾ ਗੀਆਂ ਸੈਯਦਾ ਦੇ ਆ ਦੇਖ ਮੇਰਾ ਬਾਗ ਉਜੜ ਗਏ ਜ਼ਾਫਰਾ ਦੇ ਮੌਲਾ ਹਾਲਤ ਕਾਇਮ ਬਣਾਈ ਗਈ ਰੋ ਕੇ ਬੈਠ
پاکستان بابا نظر حسین جنیر دے لفظ ہیں بلکہ انہوں نے لکھو ایک وین پڑھدا قدیم عزدار بیٹھے ہوئے ماں ڈٹھے ظافر کو جیندہ واپس آیا اتنے تئی دزار ذاکر پڑھ دن جو کربلا ظافر آیا جب واپس پہنچے تو کیا حالت آئی ماں ظافر تو ڈٹھے ماں پوچھی ہک گل ہیں ظافر توں والا ہے او کس گئے اللہ مان اللہ مان اس علاقے والے ختم ہو گئی مجلس علم دی قسم ہے ظافر دے اماں امامت ال حکم ملے جو کربلا چھوڑ ماں دی ظافر حکم تے کو ملے حکم میں کو تو نہیں ملا منبر دی قسم ہے ہن ماں نے اپنی مفت سر فوج نہ لئیے کربلا علی دی دھیاں تو پہنچا جاجو رپڑ دے رنگن جڈا ماں قوم ظالمین سے آلو